باب ششم. طوفان. ایتأ مدت زمات کی بوگوذشته، خودا وارشَ اوسه کوده. 40 شبنده‌روج زیمینٚ سر وارش بوارسته و پیله‌دانه طوفان بمو و سیل تومامٚ زیمینَ بیگیفته. هر چی کی زیمینٚ سر نهه‌بو، بوشو آبٚ جیر. نوح و او کسأنی کی اونٚ امرأ بید، هر طرفَ فندرستید آب بیده‌یید. تنها نوحٚ پیله‌دانه کشتی بو کی آبٚ سر شویی. هوطو بوبوسته کی خودا نوح و او کسأنی‌یَ کی اونٚ امرأ بید نجات بده. چند وخت کی بوگوذشته، خودا ایتأ گرمٚ بادَ اوسه کوده و آبانم ایپچه ایپچه خوشکَ بوستیدی. چند وخت دیگر کی بوگوذشته، کشتی کویأنٚ آراراتٚ جور بینیشته. بعدٚ انکی چند ماهٚ دیگرم بوگوذشته، ایروز نوح کشتی پنجره‌یَ وازَ کوده و ایتأ سیه کلاچَ اوسه کوده بیرون و اونٚ رافا بیسه، ولی کلاچ وأنگردسته. بزین نوح ایتأ کوترَ پرَ ده و کوتر ا طرف او طرف پر زه‌یی، ولی خوشکی‌یَ نیده و دوواره نوحٚ ورجه وأگردسته. هنٚ وسی نوح بفهمسته کی آبانی کی زیمینٚ سر نهه‌بید، کامل خوشکَ نوبوستید. نوح هفت روزٚ دیگرم رافا بیسه. بزین دوواره کوترَ پرَ ده. شب دکفتن دوبو کی کوتر وأگردسته و ایدفعه زیتونٚ دارٚ جا ایتأ سبزٚ ولگ خو توکٚ میأن دأشتی. نوح هفت روزٚ دیگرم رافا بیسه. بزین دوواره کوترَ پرَ ده، ولی اون د نوحٚ ورجه وأنگردسته، چره کی خوشکی‌یَ بیده و اویه بیسه. وختی زیمین حیسابی خوشکَ بوسته، خودا نوح و اونٚ فک و فامیلأنَ بوگفته: کشتی جا بأیید بیرون. نوح کشتی درَ وازَ کوده و تومامٚ خو فک و فامیلأنٚ امرأ بیرون بمو. اوشأن تمیز و بوشوسته زیمینٚ سر ایتأ تازه زندگی‌یَ شروع بوکودید و تومامٚ حیوانأن زیمینٚ سر پخشَ بوستید. خودا نوح و اونٚ زأکأنَ برکت بده و بوگفته: ایتأ عالمه زأی بأورید و زیمینَ پورَ کونید. تومامٚ زیمینٚ حیوانأن و آسمانٚ پرنده‌یأن و تومامٚ ماهیأنَ شیمی دس بیسپردم. خودا دوواره نوحَ بوگفته: آسمانَ فندر. نوح بوجورَ فندرسته. خودا آسمانٚ میأن ایتأ بابا تیرکمان چأکوده بو. خودا نوحَ بوگفته: من ده هیوخت ا جور سیل و طوفانَ اوسه نوکونم کی تومامٚ چیزأنی کی زیمینٚ سر نهه دوواره جٚه بین بشه. ا بابا تیرکمانم تره ایتأ نیشأنه جٚه می عهد و پیمانه.